ڏونگر ڏک ٿيو م جڏهن سوڌو تنهنجو سو م وطن جي وڏيرن هٿان. ڦلائي جي پنچائت جي سست سماج کي ڪيري ڏونگر جو ڏنل ڏوراپو. ليکڪ محمد ايان متوا جي قلم جي ڪنڊ مان نڪريل لڙڪ لارن جهڙا لفظ. اي سست سماج آئون رڳو ڏونگر ڏونگر ناهيان مون کي ڏاتار ڏات ڏئي ڪيترن ئي رنگن سان رنگي ڇڏيو آهي. آئون جهانگيئڙن جي جوء آهيان، مارن جو ماڳ آهيان، آئون ڀاڳين جي ڀونء به آهيان. منهنجي نظارن کي ڪونجون نهارين ٿيون، مون ۾ ولر وڙڪن ٿا، مون ۾ هرڻ حرڪتون ڪن ٿا، مون ۾ مور نچن ٿا. مون ۾ ڳيرن جا ڳوٺ آهن ۽ مون ۾ بازن جون بستيون به آهن. مون ۾ تاڙا ۽ تتر تنوارين ٿا، مون ۾ ڪوئلن جون ڪوڪارون ۽ ڌنارن جون توارون به آهن. آئون الائي ڪيترن ئي جانورن جي جوء آهيان. آئون رڳو جبل جبل ناهيان، مون کي شربتي جهڙا شرف حاصل آهن، آئون وزيرا جي واٽ ڏسيندڙ وانگي به آهيان. آئون اوهان جي ضميرن جي زينت آهيان. پنهنجي تمنا کي توڙ تائين پهچائڻ وارا، پارٽي جي پڪس کي مضبوط ڪرڻ واراؤ. پنهنجي ذاتي جهيڙن جي ڪري اي سست سماج مون کي وحشين جي وات ۾ نه وجهو. تون منهنجي ڀر ۾ بيهي سيلفي ڪڍين ٿو تڏهن آئون تنهنجي فون جي فريم ۾ ڪيڏو نه ڦٽڙو لڳان ٿو. پوء آئون ان کان ڪيئن وسرندس، جنهن ڇپر ۾ پنهنجا پير ڇلائي منهنجي ڀر ۾ واسيل وڻ کاڌين. ان چوڙيلي جي چوڙيلي کان منهنجي چاهت جو ضرور پڇج. مون تي سفر ڪندڙ ساٿين جا آئون پير ضرور ٿڪائيندو آهيان. اها منهنجي فطرت آهي پر اندر جا ٿڪ لاهي آئون ان جو روح راضي به ڪندو آهيان. ڏونگر ته ڏيهه کي ڏنل ڏاتار جي نعمت هوندا آهن پر توهان الائي مون کان توهان الائي مون جهڙي نعمت جي ناشڪري ڪري مون کان ڪيئن منهن موڙي ويا. توهان مون کان منهن موڙيو ٿا، پنهنجي ٻيڙي پنهنجي هٿن سان ٻوڙيو ٿا، غيرن کي مون سان جوڙيو ٿا، پنهنجي نسلن جو ناتو مون کان ٽوڙيو ٿا. اي سست سماج! منهنجي توهان تي رڳو ميار نه پر موڪلاڻي به آهي. مون ناڪام جي نصيحت ضرور ٻڌجو، پنهنجي ذهن کي جهنجهوڙي، پنهنجي عقل جي الماري کولي منهنجا الفاظ لفافي طور ضرور رکجو. اي سست سماج! توهان کي ڍنڍ نياڻي جي پارت اٿئو، جيڪا فورس جي فيصلي تي ڇڏيل آهي، ياد رکجو اها جوء به توهان کان جهٽجي ويندي ۽ ڳالهيون صرف قسمت جي لڪير بڻجي رهجي وينديون. اها ڍنڍ جنهن جي ڌوڙ کٿوري گانء به وڌ خوشبودار آهي، جنهن ڍنڍ ۾ واڳڙ کان ايندڙ واڳڙيا وانڍيون ڪري ويهندا آهن، جنهن ۾ رڍون رقص ڪنديون آهن، ڍنڍ ۾ گاهه گلزاريون ٿين ٿيون، لاڻيون ۽ للر پنهنجي لذت رکن ٿا. سانئون به پنهنجو سواد رکي ٿو، ڍنڍ جا نظارا نيڻ ٺارين ٿا. جنهن جي ڪکن ۾ قدرتي ڪيلشيم آهي، جنهن جي ڪکن ۾ قدرت وٽامن جهڙي قوت رکي آ، جيڪا توهان جي مال کي مچائيندي آ. ڍنڍ جي ڪناري تي بيٺل ڄار ڪنهن گهاٽي نم کان گهٽ ناهي. ڍنڍ جي گاهن منجهان نڪرندڙ ڪي گس ڪنهن حسين سينڌ کان وڌيڪ سونهن رکن ٿا. ڍنڍ جي مڇي پلاء ۽ پيزا کان به وڌيڪ ذائقيدار آهي. ڪروڙن جي ڪار ۾ چڙهي، اکين ۾ عينڪ پائي اچن، ان کي ڍنڍ جي حقيقت جي ڪهڙي خبر؟ ڍنڍ جي حقيقت ڪنهن محبوب ۽ مجنون جهڙي ميهار کان پڇج، جنهن اڌ رات اٿي چڙن جون چونگارون، پرديسي پکين جون اوڇنگارون ٻڌيون هجين، جنهن نما شام جهڙا نظارا ڏٺا هجين، ڪونجن جون قطارون ڏٺيون هجين. ڍنڍ الاء ڪيترن پرديسي پکين جي پناهگاهه آهي. جنهن جي نظارن کي نهارڻ لاء الاء ڪيترا پرديسي پنڌ ڪري ايندا آهن. اي سست سماج! ٻنيء جي باهه ۾ آزاد هي ڍنڍ جهڙي جوء توهان کان جهٽجي ويندي. مڱڻو ٿيو آ ته پرڻو به ٿيندو، جيئڻو ٿيو آ ته مرڻو به ٿيندو، ڇو بيماريء ۾ تڙپي تڙپي مرجي، وطن لاء شهيد ٿي ورجي. سڄڻ ۽ ساڻي ڪنهن اڻاسيء وسري. سڄڻ ۽ ساڻي ڪنهن اڻاسيء وسري، حيف تني هوئي، وطن جني وساري.